السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو وچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر قیدیاں دے حوالے نال ہے۔ پاکستانی سفیر ریٹائر جنرل بلال اکبر ݙسائے، سعودی حکومت 65 پاکستانی قیدیاں دی سزا معاف کر ݙتی ہے، جیرھے ریاض دی جیل اچ ہن۔ اے او قیدی ہن جیرھے شاہی معافی دے تحت رہا تھیندے پئن۔ اے پاکستانی سفیر اپݨے ٹویٹر اکاؤنٹ دے اتے ݙسائے سنوار آلی رات۔ اے ٹویٹ ہی تساں ݙیکھ سڳدے ہو۔ پاکستانی سفیر تقریباً 2 ہفتے پہلے ݙسایا ہا، 14 اپریل کولوں گھن تے ہݨ تک 49 پاکستانی رہا تھی چکے ون تے مزید 53 کیس حل تھیوݨ آلے ون۔ تے سعودی عرب دی جیلیں دے وچ 2500 دے لڳ بھڳ پاکستانی قیدی سزا کٹیندے پئن۔ تے ہݨ شاہی معافی دے تحت ریاض جیل کولوں 65 پاکستانیاں دی قید دی سزا معاف تھئی ہے۔ ٻی خبر سعودی وزارت حج و عمرہ دے حوالے نال ہے۔ سعودی وزارت حج و عمرہ ݙسائے، ایں سال حج کیتے درخواستیں دی وصولی دا اڄ آخری ݙینہہ ہے، ٻدھ 23 جون دا۔ رات 10 وڄے تک درخواستاں وصول تھیسن، اوندے بعد درخواستاں وصول تھیوݨ بند تھی ویسن۔ تے جمعے آلے ݙیہاڑے 25 جون کوں عازمین حج دے ناویں دا اعلان تھیا ویسی۔ ݙوپہریں 1 وڄے نے بکنگ تے حج پیکج دے حصول کیتے کارروائی شروع تھیسی۔ اے سعودی وزارت حج و عمرہ ݙسائے۔ ٻی خبر عرب اتحاد دے حوالے نال ہے۔ عرب اتحاد دے ترجمان ݙسائے، حوثیاں خمیس مشیط شہر کوں ڈرون نال نشانہ بݨاوݨ دی کوشش کیتی ہے تے اساں انہیں دی اے کوشش ناکام بݨا ݙتی ہے۔ ایں ڈرون کوں راہ اچ ہی تباہ کر ݙتے سے۔ ایندے کولوں پہلے سعودی فضائیہ ہک ݙینہہ اچ حوثیاں دے 17 بارودی ڈرون ہی تباہ کیتن، جیرھے سعودی عرب دے مختلف شہریں کوں نشانہ بݨاوݨ آندے پئن۔ عرب اتحاد دے ترجمان ݙسائے، عام شہریاں دے تحفظ تے خطرے کولوں نمٹݨ کیتے تمام عملی اقدامات کریسوں۔ ٻی خبر سعودی عرب دے علاقے عسیر کولوں سعودی شہری عثمان الشاہین اٹھ تے سوار تھی تے حج کیتے آغاز کیتے سی اپݨے سفر دا۔ عثمان الشاہین باحہ توں ہاتھیاں دے تاریخی راہ توں گزردے ہوئے مکہ مکرمہ پہنچسی۔ ایں الاخباریہ ٹی وی چینل نال گفتگو کریندے ہوئے ݙسائے، اٹھ دا سفر حج دا پروگرام ایں جذبے دے تحت کیتے می، ساݙے آبا اجداد دی بھلی ہوئی بصری یادیں تازہ تھیسن۔ ساݙے بزرگی ہاتھیاں دے رستے سفر کر تے حج کیتے مکہ مکرمہ ویندے ہن۔ ہاتھیاں دا راہ عظیم تاریخی راہ شمار تھیندے۔ عازمین حج دے آغاز کولوں ایں راہ دا استعمال کریندے ہن۔ اے ایں الاخباریہ ٹی وی چینل کوں ݙسائے۔ ٻی خبر محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ محکمہ موسمیات ݙسائے، اڄ ٻدھ آلے ݙیہاڑے 23 جون کوں سعودی عرب دے کئی علاقے شدید گرمی دی زد اچ ہوسن۔ انہیں دے وچ الشرقیہ، مکہ مکرمہ تے مدینہ منورہ ریجن دے کئی مقامات ہوسن، جتھاں اڄ شدید گرمی تھیسی تے ریاض تے نجران اچ گرد آلودہ تیز ہوا چلسی تے اڄ جیزان، عسیر، باحہ دے پہاڑی علاقیں دے وچ گرج چمک دے نال وقفے وقفے نال بارش تھیسی۔ بارش دا اے سلسلہ مکہ مکرمہ ریجن دے کئی علاقیں تک پہنچ ویسی۔ نال تہاکوں ایں ݙسا ݙیواں، مکہ مکرمہ ریجن اچ طائف وی آندا ہے۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارت 46 سینٹی گریڈ مکہ مکرمہ اچ ہوسی تے سب کولوں گھٹ درجہ حرارت 15 سینٹی گریڈ السودہ اچ ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے، اڄ 23 جون دا۔ ٻی خبر باحہ کولوں ہے۔ باحہ دی بلدیہ دکانیں تے، مارکیٹیں تے، شاپنگ مال تے، ریسٹورنٹیں تے، کیفیں تے تے سلونیں تے 10,156 تفتیشی دورے کیتن، جیندے وچ 465 خلاف ورزیاں کرݨ آلے دکانیں کوں جرمانے کیتے نے تے 42 دکانیں کوں سیل کر ݙتے نے۔ اے باحہ بلدیہ ݙسائے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن، جیڑھیاں تہاݙے نال شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔